اماں، طبیعت دا حال ݙے، طبیعت کیویں ہے؟ ابا، کوئی چس کائنی۔ اچھا۔ ہاں۔ طبیعت صحیح کائنی؟ ہاں جی۔ ول ڈاکٹر کوں سݙ آواں؟ سݙ آ۔ ول سݙ آواں؟ ہاں، سݙ آ کھڑے تاں۔ چلو، میں سݙ آناں ول۔ اچھا، سݙ آ۔ او۔ کتھاں ہے مریض؟ اے مریض نہیں لاتھا۔ عینک پاتی ٻیٹھے وے، اندھے وے کیا؟ اے مریض نہیں؟ بس ہݨے اساں آ ڳیوں، انشاءاللہ مریض ٹھیک تھی ویسی۔ چلو کرو ٹھیک، جلدی کرو۔ گھبراوݨ ضرورت کائنی۔ کم چھوڑ کے آیا کھڑاں، جلدی کرو۔ مریض سال کھن توں بیمار ہے۔ ہر ویلے بیمار تھئی پئے، میں کم کتھاں کیا کراں؟ مزدوری تاں اتنی مہنگی تھی ڳئی، ہر شے، ول کݙے ونڄوں؟ پاݨی لاوݨ وینداں، پچھوں فون آ ویندے جی بیمار تھئی پئی ہے۔ بھائی صاحب، کوئی فکر نہیں۔ چلو کرو ہݨ۔ اے ڈاکٹر صاحب ہے۔ چوکھے پیسے گھنسو۔ کمی کموڑا نہیں۔ چوکھے پیسے۔ ڈاکٹر ہے۔ پیسے چوکھے گھنسو۔ اب پہلے مریض دا علاج تے کراݨے، تیکوں پیسے نہیں پئے ڳئے۔ پتہ ہووے میں انتظام کر کھڑاں۔ میں ایندا علاج کرݨا پیاں۔ اچھا۔ تے انشاءاللہ اے ٹھیک تھی ویسی۔ چلو۔ پہلے میرے کوں چیک کرݨ ݙے۔ کرو، کرو، چیک کرو۔ تسلی نال چیک کرو۔ ایکوں خون دی کمی ہے۔ میں ولا چیک اپ کر گھناں ایندا۔ کرو، کرو۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ انشاءاللہ۔ اے کچھ اچ پا پو۔ گھبرا نہ، ہݨے ٹھیک تھی ویسیں۔ ہاں، اماں گھبرا نہ، ہݨے ٹھیک تھی ویسیں۔ اے لوگ جیڑھے نا شیشے دی ہا لیندن، او کہنی میں MBBS doctor ہاں، میݙا پیو وی ڈاکٹر ہا، میݙا ݙاݙا ڈاکٹر ہا، ست پشتن ڈاکٹر دے پیوں۔ میں کمی کموڑا نہیں۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ایکوں تے 330 دا بخار ہے۔ او دھاڑ اوئے، کیا کھادے سی جیڑھے اتنا بخار تھی ڳئے؟ اوئے ابا، کوئی چیز شے کھادے کوئی ڳالھ نہیں، مگر گھبراوݨ دی ضرورت کائنی۔ ہے آخری ہی تے۔ اے رے ہتھ جڑینداں، ایکوں بچا۔ بس گھبرا نہ، ہݨے میں ٹھیک کرنا۔ بچاؤ ایکوں۔ مال کڈھ سئیں، جلدی کر، سامان کڈھ، بوتل کڈھ، سرنج کڈھ۔ گھنو جی گھنو۔ آؤ جی، بوتل ہے۔ چا وا، سٹینڈ چا وا، سٹینڈ۔ سٹینڈ ڳولاں؟ ہاں، منٹ مار۔ اے گھنو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ سئیاں، اے جو چار پنج مریض ٻئے ݙے چا۔ ہفتے 15 ݙینہہ تئیں اساں کار گھن گھنسوں اپݨی۔ ماشاءاللہ۔ بند گݙی دے اندر نا، بند گݙی دے۔ اے گݙی آندی کتھوں ہے؟ اللہ دا بندہ بغیر شیشے دے ہے۔ اچھا۔ ہاں۔ اچھا، گݙی کوں چھوڑو۔ ایمبولینس تے آندن۔ میں ہتھ آلی گݙی تے آیا۔ اچھا، گݙی کوں چھوڑو، پہلے جلدی بچاؤ، پاݨی لڳا کھڑے۔ ہݨے۔ اے سئیں، ہݨے ٹھیک تھی ویندی ہے۔ ٹینشن کیوں گھندیں؟ ٹیپ ݙے سئیں۔ اے ٹیپ لا اتھاں۔ ایویں ڈاکٹر بݨسیں۔ میݙے واسطے لوک سکدن کہ ساکوں ڈاکٹری سکھاوے۔ تے ٹکر ترے ترے روٹیاں کھا ویندیں، تیݙے کولوں ٹیپ نہیں ہٹدی۔ وݙا ڈاکٹر بݨسیں۔ وݙا بݨساں سئیں، تہاݙے کول وݙا بݨساں۔ ٹھیک ہے، تیݙے خواب اللہ پورے کرے۔ نظردی کائنی۔ تساں میرے کوں چوری چوری کم نہیں ویسے۔ ڈاکٹر صاحب، اے ٹیپ کھلیندے توں پہلے ݙاݙی بھڄ ویسی، جلدی کرو۔ مرنوں بھڄسی تے بھڄسی۔ جلدی بوتل لیسو تاں۔ یار، پاکستان ہے یکا ݙو نمبر مال ہے۔ ڈاکٹر ہے، چور ہے، ٹیپ نہیں پئی کھلدی۔ پیپ لاؤ سئیں۔ اے گھنو۔ لاؤ۔ میں نہیں لیندا ݙاݙی کوں، تساں لاؤ۔ آرام نال لاویں، خون کائنی اڳے۔ اماں دعا کریسی، جیڑھے ٹھیک تھی ویسی۔ چلو۔ جیڑھے ٹھیک تھی ونڄے نا، دعا کریں۔ ڈاکٹر الٹا لیندا پئے کیا؟ اے اماں کوں مریندے وے کیا، ݙوہئی ڈاکٹر ہک ہتھ کوں جڑ ڳئے وے۔ وے اڳے کیڑھی بچی پئی، ہݨ توں مرنوں بچیندے پیوں۔ چلو بچاؤ، بچاؤ۔ میرے نال تے نیت خراب ہے۔ بُڈھی کوں مراوݨا چاہندے؟ نہ۔ اماں کوں تکلیف تے کائنی تھیندی پئی؟ ہے نا۔ تھیوے کیویں تکلیف؟ ڈاکٹر پروفیسر ہے۔ دوائیاں کڈھ ݙے، توں سمجھاؤں۔ ہاں سئیں، اے گھنو دوائیاں۔ اے پٹرول، پٹرول۔ اچھا۔ ٹھیک ہے۔ ایکوں روز سر سٹݨے۔ ٹھیک ہے۔ ہاں۔ اے ہک ہے اکھ والا قطرہ تے ٻیا ہے کن والا قطرہ۔ اچھا۔ اے روز ادھی ادھی شیشی کن اچ تے ادھی شیشی اکھ اچ۔ ٹھیک ہے۔ ٹیکا۔ اچھا۔ سمجھدا کھڑیں نا؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے ہے کرا ٹیکا۔ ٹھیک ہے۔ روز چونڈھی بھر تے ناسیں ݙیوݨے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اے دوائیاں اتنی سمجھ ڳیاں؟ ٻئی وی ہے کوئی؟ بس ٹھیک ہے، ہݨ ساکوں فیس ݙیویجو۔ چوکھی فیس ہے۔ محنت ٻہوں کیتی، انشاءاللہ بچ ویسی، مگر میݙی فیس 60، 70 ہزار ݙے ݙے، تھوڑا جیہا غریب بندہ کری۔ او دھاڑو، اتنی فیس؟ میرے کنے پیسے کائنی، یا ٻڈھڑی چا ونڄو۔